السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. صباحكم بالخير، مساكم بالخير، أزول فلاون. Bonjour, bonsoir messieurs dames, j'espère راكم ملاح. أنا الحمد لله. Donc اليوم راح ندير لكم une vidéo ان شاء الله، نهضروا مع مراد دهينة ورشاد، نوري لكم الموقف تاعهم من الجيش الصهيوني المحتل للأراضي الفلسطينية وقاتل الشعب الفلسطيني، وشنو هو الموقف تاعهم الحقيقي اللي اليوم نفضحوا قدامكم كامل، تعرفوا شكون هما رشاد، شكون هما مراد دهينة. D'abord نترحموا على الشهداء الله يرحمهم فلسطين، راهم يموتوا لحد الآن درك هكذايا، نترحموا عليهم رجال. فكرتني هذه في اندلاع الثورة الجزائرية في 54 هكذايا، الناس جا قال لك واش صرا هذا؟ كاين بزاف اللي ماشي متامنين، اللي يقول لك دوك يبومبارديوهم، يبومباردي على روحو، bombarder tout le temps bombarder. يقول لك vaut mieux mourir debout que de vivre à genoux. موت واقف ولا تعيش منبطح. فهمت كيفاش؟ الرجال هذوك ترحموا عليهم، ربي يرحمهم ان شاء الله. الشهداء هذوما هم وراونا باللي قادرين على شقاهم، الله يبارك. En tout cas عندنا بزاف واش نديفلوبيو، بصح دوك ندير لكم فيديو صغيرة برك، بارطاجيوها وشوفوها وبارطاجيوها على اوسع نطاق، نحط لكم صغيرة برك باش تقدروا تبارطاجيوها. شوفوا هادو رشاد، هادوما مراد هنا عنده واحد الفيديو قديمة 2013 واقيلا، هضرت له عليها déjà انايا، بصح اليوم جات شابه نعاود نوريها لكم. هاد الفيديو هادي ندوه، زعما ندوه يوري الناس زعما شنو l'armée وشنو هو. شوفوا مليح نوري لكم هاد الندوة هادية. OK alors هاد الندوة هادي l'anniversaire تاع رشاد، قالك راكو تشوفوا. Alors neuvième anniversaire de رشاد، شفتو تبعوا مليح. Le mois d'avril, c'est pour Rachad un événement donc, qui nous renvoie à l'année 2007, donc l'année de la création du mouvement, c'était en avril 2007. Donc, nous entamons cette année une nouvelle année dans l'histoire de ce mouvement, une 10e année, c'est le 9e anniversaire et nous entamons la 10e année. Donc je voulais revenir un peu sur ce qui a été fait, quels sont les principes. Donc هذه المنظمة الإرهابية الخاينة، non seulement إرهابية ولكن خائنة، خاين. دوك نقول لكم واحد خاين اليوم تفضحوا، شوفوا مليح، تبعوا مليح نوري لكم. Quelles sont les lignes directrices qui ont guidé les activités du mouvement Rachad. Alors, on va suivre un plan de présentation qui est le suivant. Donc Rachad donc, a dit, redit, peut-être certains l'ont entendu même trop de fois, rien ne justifie qu'il tue. تبعوا مليح، شوفوا مليح، استناو سمحوا لي تشوفوا. Alors partager l'écran، شوفوا واش يقول في هاد la vidéo هادي، الله يرحم باباكم، باش تعرفوا شكون هاد الانسان هذا وشكون هاد المنظمة هادي surtout. لا تبعوا مليح. خلاص وصلت ما قدرتش غلبوني، كيف بدي سامحوني، هاي خدمتكم بالسلامة، نروح يا اختي، علاه نقتل شعبي. Donc, moi je pense que ces théories du complot ne tiennent pas la route parce que les chiffres sont accablants. Autre chose, on a vu aussi, j'ai donné l'exemple de l'Irak, que les gouvernements arabes sont incapables d'assurer la sécurité nationale de leurs États. Ils sont capables de réprimer leur peuple, ça on l'a vu. Ils sont capables de mener des guerres de voisinage, ça on l'a vu. Ils le font. Ils sont incapables de faire face à la vraie invasion étrangère. Il n'y a aucun pays arabe, je dis bien aujourd'hui, qui peut résister plus de quelques heures devant une attaque en règle d'un grand pays. Nous n'avons pas de politique de défense, nous n'avons pas de doctrine de défense. L'armée ou le on n'a pas, on a zéro. L'armée algérienne, oui, elle peut faire des escarmouches دبزة تاع مع المروك، مع المالي, je ne sais quoi. Mais demain, quand on aura vraiment un problème de souveraineté nationale et que la France, la Grande-Bretagne, les États-Unis disent que ce pays, on va le rayer, on sera rayé. سمعتوا l'armée algérienne zéro, ما نقدرش نحمو على la souveraineté nationale وما عندناش une politique de défense, ما عندنا والو. تسمى حنا ما كاش. تسمى هو كي يجي يدير لنا une armée avec une stratégie de défense. تبعوا مليح. On ne pourra pas se défendre. Pourquoi? Parce que si vous êtes un militaire sincère et honnête, vous allez dire aux Algériens que le Sukhoi 30 qu'on a acheté est en fait de la quincaillerie vieux modèle russe et que si ce composant électronique Intel X723 tombe en panne et que le Russe ne veut pas me le changer ou que j'ai un embargo et qu'on ne m'envoie pas la pièce, vous voulez des exemples des États qui pensent à leur sécurité nationale? Donc, راح يعطينا l'exemple تاع les États qui pensent à leur sécurité nationale. مليحة. Israël. On ne m'envoie pas la pièce, نتفرج فيه. Vous voulez des exemples des États qui pensent à leur sécurité nationale? Israël. Quand ils ont investi, ils ont fait leur. Vous voulez des exemples des États qui pensent à leur sécurité nationale? Israël. نعم. Quand ils vont. Vous voulez des exemples des États qui pensent à leur sécurité nationale? Israël. Quand ils vont. Vous voulez des exemples des États qui pensent à leur sécurité nationale? Israël. Donc هذا راهو يقول لنا باللي إسرائيل c'est un État, il reconnaît que c'est un État et il pense à la sécurité nationale تاعو خير من الجيش الجزائري ما يخممش على la sécurité nationale تاعو. C'est-à-dire هذا يقول لك باللي اسرائيل هذا l'État اللي صارف به هو يخمم على la sécurité nationale تاعو alors que هو قهر شعب بالحجر ما قدرلوش. تبعوا مليحه شوفوا نكملوا. Quand ils vont, ils ont investi, ils ont fait leur travail. Quand ils achètent un avion à leur allié soumis, américain, hein, pas qui est acquis à 100%, c'est indiscutable. Jamais un système de codage, jamais un système stratégique dans un avion israélien est construit hors d'Israël. Ça, c'est les gens qui pensent d'une façon lucide. ندافع على روحي، كيف ندافع على روحي وين العدو عارف لي ورا. Alors هذا هو الموقف تاع رشاد من الكيان الصهيوني. C'est un État qui défend sa souveraineté nationale خير من العسكر نتاع الجزائر تاعنا اللي سالي الجيش التحرير الوطني اللي خرج اكبر puissance داك الوقت مع l'OTAN après 132 ans de colonialisme. هذا يقول لك انايا جزائري بلاد مليون من الشهيد يروح يصفق على une armée تاع احتلال اللي قتل الشعب الفلسطيني اللي اليوم بهدلوهم. C'est même pas une armée régulière اللي صدموا عليهم، صدم عليهم شعب مسلح، العقيده، القوه العقائديه اللي هادو ما عندهمش. شتو؟ وهذا يقول لك دولة مدنية ماشي عسكرية. تسمى هذا هو المدني يحب يجي يحكم الجزائر، اللي يقول لك باللي l'État israélien كما يسميه هو c'est un État اللي عنده une armée تخمم وتقدر تصوفي la souveraineté nationale، alors que الشعوب تاعهم اليوم هادو اللي عايشين تماتيك هربوا كاع من المستوطنات وداو لهم les prisonniers وقتلوا لهم الجيوش وقتلوا لهم العسكر وداو لهم الاسرى. شتو؟ هادو يقول لك حنايا نحبوا المصلحه تاع الجزائر ونديروها دولة مدنية ماشي عسكرية. هذا هو المدني يعني الخبيث. يعني خبيث، هو يحب يحكم الجزائر. شوف la vision اللي عنده، والجيش الجزائري zéro. كيفاش تقدروا ناس كيما هادو تسمعوا لهم وتتبعوهم وتصفقوا عليهم؟ Incroyable. واليوم راهو تبهدل l'armée اللي قالت تخمم على الجيش ديالها، الشعب ديالها، الشعب تاعها في les aéroports هارب، l'aéroport مغلوقين وما يعيطوا في les guichets. يروحوا تشوفوا sur les réseaux sociaux، ما قدروش يحاموا على les colons ديالهم، دخلوا داو لهم كاع les colonies. شتو هيا سي مراد دينا، تقدر تجاوب لنا هاد l'armée هادية اللي ماشي zéro، واللي عندها les avions ما نعرفو شنو، bien sûr يضربوا بهم ال civils في غزة، يضرب على روحو، ما دي ديسيني وما يضربوا، بصح وراولك باللي انت خبيث وانت غلط واش راك تهضر، parce que ما عندكش عقيدة، parce que عندك عقيدة تاع الخب تاع الحركة. هكذا كانوا يقولوا الحركة زمان، باش تحاربوا فرنسا، باش رايحين تحاربوهم، عندهم الدبابات وعندهم الطيارات وعندهم كذا، باش رايحين تخرجوهم. خرجناهم خو، خرجناهم بالعقيدة. هادو ناس ما يامنوش بالعقيدة، هادو ناس فاشلين، ما يقدرش يحكم بلاد هدايا. شفتو كيفاش؟ شو نوري لك السي مراد هنا؟ شوف نوري لك واحد الصهيونية دير عندها في la page فيسبوك تاعها، مانها شغل داوها، مانها 85 داوها شغل otage، شغل prisonnière. شوفوا مليح، شوف مليح السي مراد. هادي واسمها أضفا أدار، قالت لك c'est ma grand-mère l'a kidnappée sans déranger la bande de Gaza. Bon des Français تاعها شوية داروا la traduction. Elle s'appelle Yafa Adar, elle a 85 ans. Ma grand-mère qui a fondé le kibboutz de ses deux mains, qui croyait aux sionistes, qui aimait ce pays, qui l'a abandonné, a été kidnappée. Ils l'ont abandonné. كان تامر بهذاك le pays وب sionisme. ابوندوناوها. تبع سي مراد هنا. Alors, abandonnée des kidnappés, probablement jetée là où elle est, souffrant de douleurs sévères, sans médicaments, sans nourriture et sans eau, mourant de peur seule, خايفة وحدها. تشوفوا. Personne ne nous parle, ne sait rien dire. Toutes les informations que nous avons découvertes à partir des vidéos qui ont été distribuées. Je veux que cette photo regrette toutes les coupures de ce gouvernement honteux. C'est moi d'être le honteux, gouvernement honteux. Comprends qu'il y a des gens ici, des personnes âgées, des enfants, des femmes et des hommes avec des noms et des familles. J'aimerais qu'ils ne donnent pas la nuit, qu'ils ne retournent pas chaque parcelle de terre jusqu'à... Veuillez partager la publication. دائما هاي لاباس بها في سلام وكدا تضحك كاع. شتو؟ شوفوا يا جماعة، شوفوا سي مراد، هام الناس كاين des commentaires. هاي ليك، اسمحوا لي تشوف، وراوها في الطوموبيل تضحك شايخة كاع. Des vidéos هنايا. كانوا des vidéos حاطينهم عليها تضحك معاهم normal في امان الله. هاي عطاوها حتى ال classe كاع. تشوفوا معليش ما كاش الاخر c'est pas grave. Donc يا سي مراد هنا كي تقول نتايا تقول انت باللي هاد الجيش ويعرف والجيش تاعنا zéro، واش دار؟ شفت كيفاش تبهديله، لا les services de renseignement militaires les services والو، ما على بالهمش كيفاش صارت لهم، دخلوا sur 40 كيلومتر. هذا هو الجيش اللي خمم على، هذا هو الجيش المليح، وداو تاعنا جيش zéro. شفت كيفاش فتحك ربي؟ الصبر برك، الصبر مع عقابك، عقابك موراكم تحب رشاد نوريكم، مانيش نهضر عليكم بزاف بصح هكذا نعطيكم غير بالسيروم. انت خابيت، هاو بان خبتك اليوم، واش راح تهضر اليوم؟ راح تقول ايه والشعب الفلسطيني وكذا منا، غير وبلي غير انسى هاد الفيديو تفضحك باللي انت كنت تشيد بالجيش الاسرائيلي، الجيش الصهيوني، جيش الاحتلال، قتل الاطفال والنساء، كنت تشيد به انت، كنت تقول جيش عظيم، جيش يخمم على الشعب ديالو، والجيش الجزائري صفر. سبحان الله. تقول لي انت نعطوك تحكم الجزائر وتجي تورينا كيفاش نحكموا الجزائر، incroyable. شوفوا نكمل لكم واش يهضر، تبعوا مليح. نعطيك شوف نوريلك c'est quoi. Hors d'Israël. Ça, c'est les gens qui pensent d'une façon lucide. ندافع على روحي، كيف ندافع على روحي وانا العدو عارف اللي وراني داير سلاحي واش ناكل العسكر تاعي. C'est du b.a.-ba on n'a même pas besoin ندافع على روحي وانا العدو عارف اللي وراني داير سلاحي واش ناكل العسكر تاعي. Ça, c'est les gens qui pensent d'une façon lucide. ندافع على روحي، كيف ندافع على روحي وانا العدو عارف اللي وراني داير سلاحي واش ناكل العسكر تاعي. تسمى هما العدو ما على بالوش واش راه رايقد وراه ياكل واش راه يدير ما على بالوش. يا اخي سي مراد تبع مليح، شوف نوريلك نضحكوا شويه. Lucides هادو، lucides يعني كاش lucides. هاد الناس قتلوا في الدراري وكذا مدة 75 سنة. آي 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 آي. شوف هو، شوف سي مراد، شوف كيفاش عرفوا وراه راقد وراه داير سلاح وباش خرجوه وجاو officier تاع l'armée تاعو. شوفوا العملية العسكرية كانت دقيقة جدا لدرجة ان الفلسطينيين كانوا محددين اماكن تواجد القيادات الاسرائيلية. يعني مثلا احنا الصبح تساءلنا هو مين الجنرال الاسرائيلي اللي هم جابوه بالملابس الداخلية ده. هذا الجنرال تبين لاحقا انه قائد المنطقة الجنوبية، وهو اللي في الصورة دي، قائد الجنرال نمرود ألوني. والراجل ده يعني كان قائد للكتيبة 35 وشاركت في اجتياح لبنان وشاركوا في اجتياح غزة أكتر من مرة. فالراجل اتجاب من بيته، والراجل معروف ان هو ايه في البيت الفلاني، فدخل وجابوه زي ما حضرتك شايف دلوقتي الفيديو اللي قدامك بالملابس الداخلية. هذا هو قائد المنطقة الجنوبية، تم القبض عليه بالبوكسر. ده اللي بالبوكسر. آه يا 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 مراد، يا رشاد، قبضوه بالبوكسر يا اخو، جبتوه قائد الضفة الجنوبية، اقتحم لبنان واقتحم كذا، جابوه بكيلوطايا. يا سي مراد تقدر تجاوبنا، تقدر تقول لنا واش صرا بالك، على بالك واش صرا، باش كنت تقول بلي هذا الجيش يخمم على sont lucides، هادو très lucides، très lucides. شفت كيفاش؟ هاك فضحت روحك باللي انت بعد تقول علاش تخونونا، علاش تقولوا تخونوا الناس، ياك خاين انت، ما راكش تشوف في روحك. هاك خاين، ما تامنش بالمقاومة والرجال. شفت كيفاش؟ هام يا خوتو، هادو هما اللي يقولوا لك حنايا تبعونا، حنا نجيب لكم الحرية، دولة مدنية ماشي عسكرية. هادي يقروكم هاد الشيء هذا باللي l'État. Vous voulez je vous donne un exemple d'un État؟ نعاودو كاع ال passage هذا بلا ما نكوبيوه complet حتى وين هكذا، très important، سموه d'un coup كاع. هيا نسمعوه d'un coup. ها يا سيدي. ألف خدمت ألف خلاص وصلت. Tiennent pas la route parce que les gouvernements arabes sont incapables d'assurer la sécurité nationale de leurs États. Ils sont capables de réprimer leur peuple, ça on l'a vu. Ils sont capables de mener des guerres de voisinage, ça on l'a vu. Ils le font, Inatom. Ils sont incapables de faire face à la vraie invasion étrangère. Il n'y a aucun pays arabe, je dis bien aujourd'hui, qui peut résister plus de quelques heures devant une attaque en règle d'un grand pays. Nous n'avons pas de politique de défense, nous n'avons pas de doctrine de défense. L'armée ou le on n'a pas, on a zéro. L'armée algérienne, oui, elle peut faire des escarmouches de bzat le Maroc, le Mali, je ne sais quoi. Mais demain, quand on aura vraiment un problème de souveraineté nationale et que la France, la Grande-Bretagne, les États-Unis disent que ce pays, on va le rayer, on sera rayé. On ne pourra pas se défendre. Pourquoi? Parce que si vous êtes un militaire sincère et honnête, vous allez dire aux Algériens que le Sukhoi 30 qu'on a acheté est en fait de la quincaillerie vieux modèle russe, et que si ce composant électronique Intel X723 tombe en panne et que le russe ne veut pas me le changer, ou que j'ai un embargo et qu'on ne m'envoie pas la pièce, vous voulez des exemples des États qui pensent à leur sécurité nationale? Israël. Quand ils vont, ils ont investi, ils ont fait leur travail, quand ils achètent un avion à leur allié soumis, américain, hein, pas qui est acquis à 100%, c'est indiscutable. Jamais un système de codage, jamais un système stratégique dans un avion israélien est construit hors d'Israël. Ça, c'est les gens qui pensent d'une façon lucide. ندافع على روحي، كيف ندافع على روحي وين العدو عارف لي وراني داير سلاحي واش ناكل العسكر تاعي. C'est du b.a.-ba on n'a même pas besoin de lire Clausewitz ou la Sun Tzu. C'est du. زعما يوري لكم باللي قرا كلاوزفيتس وسون تسو، زعما قاري فاهم مالك دكتور. هذايا هذا يسموه الدكتور مراد دهينة، ارهابي اللي قتل les terroristes. فهمتوا؟ هام الدولة المدنية. اليوم ما تقدرش تحضروا راشد تقولوا الشعب الفلسطيني ولا même المغاربيه، دوك نوري لكم بعد المغاربيه ماشي اليوم. تسناو انور مالك واش يهضر. انور مالك سكت كاع، ما سمعناش الصوت تاعو، ما سمعناش، ما قالهاش، ما لقاش منين يبدا. Est-ce que يوقف مع الفلسطينيين كان يقول حماس terroriste، est-ce que يوقف مع الصهيون صاحبو ايدي كوهان راهو مخربش، راهو في المروك، المروك مطبع. راني نستنى فيه، مازال ما دارش فيديو، راني نستنى فيه بالريق الناشف نشوفوا واش يقول منين يبدا. هذا خلاص انا اللي مينيناه رشاد c'est bon، هاكو سمعتوا واش كان يقول لكم. نستناوهم واحد بواحد، شوفوا دوك نجبدهم واحد بواحد، 20 دقيقه 25 دقيقه pas plus، تيك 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 نوريهم لكم كاع l'opposition، les droits de l'homme هادوما اللي يحاموا على droits de l'homme، les avocats كاع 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 هادوما كامل دوك اللي يبانوا كاع يبانوا بهاد الضربه هذه. تهلاو في روحكم، يحيى الشعب الفلسطيني. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.